بعد امس فين رحت؟ جاوب رد على الشاتي يا طلال، امس انت غايب، كنت الدوام، ربنا يعينك. Okay, now we are going to start, okay? Dear students, in the previous lecture, we talked about jobs, and we said this is Adil, he is a teacher. As we know, teacher here, it means the person who teaches you at school or at university, okay, teacher. And this is Majid, he is student. We know student, yeah, it means a person who is studying at a university, college or school. And this is Grace, she is a nurse. Nurse, yeah, it means what? Nurse, or we can say sister, a person who gives medical and others attention to sick or ill people, okay, or a person whose job is to look after, to take care or look after sick or injured people in hospital. And this is Adil, he's a doctor. And the doctor is a person whose job is to treat people who's or injured. And this is Saud, he's a businessman. He's, you know, businessman is a man who works in a business or commerce, especially at an executive level. A businessman. And this is Sharif. He is a taxi driver, a tax driver, the person who drives people to their work or workplace for an amount of money. Okay. And this is Ali. He is a builder. The builder is the person whose job is to build or repair houses or other buildings. And this is Nasir, he is a police officer. Police officer is a member of the police, of the Shurta. And this is Adi, Justin, he is a singer. We know a singer is a person who sings or whose job is singing, Ghina. And this is Muhammad, he is a cashier. Person who deals with payment and receipts in store, bank, hotel, etc. And we also discussed these examples. Now we are going to talk about lesson two. Lesson two is about grammar. We are going to talk about the simple present or present simple tense. When do we use the present simple tense? نتكلم عن فعل المضارع الحاضر، نقول عليه في اللغة العربية المضارع البسيط أو فعل المضارع البسيط الحاضر. Present simple. We are going to talk about he and she and it and the form in this section, and about I, you, we, they, and the plural form. We are going to talk about them later on. Now we are going to focus or concentrate on he, she, it, singular form with the simple present or present simple tense. Yes, when do we use the simple present tense? We use the simple present tense
to talk about regular or permanent actions. يعني نحن بنستخدم الفعل المضارع البسيط as the present simple. Present أو الحاضر البسيط ل present simple tense فعل المضارع الحاضر البسيط. نحن بنستخدمه لكي نعبر أو لكي نتحدث عن إيش. To talk about regular or permanent actions. يعني أحداث هذه الأحداث بتحدث بصورة منتظمة regular. Regular or permanent. Permanent يعني دائم أو بصورة راتبة أو دائمة. بصورة منتظمة أو بصورة دائمة. هذا هو استخدام simple present tense or present simple tense. Use it talk about regular or permanent actions. يعبر عن أحداث هذه الأحداث يعني بتحدث بصورة منتظمة أو بصورة راتبة أو دائمة. Okay. Here I'm going to talk about the adverbs of this tense. Here, the adverb of simple present tense. When I say adverbs, like علامات, adverbs of simple present. يعني إشارات أو العلامات اللي أنا أحدد بها مع tense. Is it in the present? هل هي في الحاضر? In the past? في الماضي? In the future, في المستقبل. Okay. من خلال هذه العلامات أنا بحدد نوعية أو زمن الفعل. عندنا الأدفيربس أو العلامات اللي بستخدمها دائما في السيمبل بريزنت أو الكمون أدفيربس. Here we have adverbs of phrase. Like for example, every. Every day, you can say, every day I go to school, for example. Or I can say, every week. Every week I go to the park. Every month every month every year every hour etc الى اخره. اوكي هذه العلامات المشهوره اللي انا بحدد بها نوع الفعل. وهذه هي علامات الـ simple present أو علامة الفعل الحاضر البسيط. عندنا every plus day. Every plus day اللي هي every day كل يوم. Every plus week اللي هي every week. Every plus month اللي هي every month كل شهر. Every plus year. Every year كل سنة أو كل عام. Okay. Every hour. Every plus hour كل ساعة. Okay. هذه نقول عليها adverb of phrase and come in two words every plus day every plus week every plus month every plus year every plus hour الى اخره. Also we have another type of adverb
Yeah, we called it adverb of frequency, like always. Always. Always بمعنى دائما. Always, usually, عادة, usually. Sometimes, أحيانا. Often, في الغالب أو في الغالب الأعلى. And never. هذه هي العلامات الأكثر استخداما أو نقول على الكومون adverb of simple present tense. Adverb of adverb of phrase and adverb of frequency. Always, دائما, I always, or he always plays football in the afternoon. Usually, she usually cooks fish on Friday, for example. Sometimes, or Ali, sometimes go to the park. Or he often drinks tea in the morning. He never eats meat. He never eats meat. هذه بنقول عليها adverb of frequency وهذه بنقول عليها adverb of phrase. Phrase, as I said, تكون من كلمتين. Okay, every plus day, every plus week, every plus month, every plus year, or every plus year, hour. You know, always, usually, sometimes, and never. When always, بمعنى دائما, usually, عادة, أو في العادة, sometimes, أحيانا, وفي بعض الأحيان, often, في الغالب أو غالبا, never, شيء أبدا لا يحدث. أبدا. I never eat meat. خلاص نهائي لا أتناول اللحوم. Vegetarians don't eat never. النباتيين don't eat meat. لا يأكلون اللحوم. Okay. هذه هي العلامات المشهورة. طيب. How can we make a positive statements؟ يعني كيف أكون جملة مثبتة؟ عندنا positive أو منقول عليها affirmative. Affirmative or positive statements. Can I answer, Doctor? Last 1 minute. Affirmative statements or بنقول عليهم positive statements يعني بمعنى واحد affirmative يعني مثبت بصف برضه مثبت. طيب انا ابي اكون جمله مثبته. اذا ابي اكون جمله مثبته ترتيب الجمله بتكون بهذه الصوره بهذه الصوره. مثلا we're going to put the subject first. نقول السبجكت انا بقصد هنا الفاعل. الفاعل في الجمله نقول عليه subject وهذا الفاعل يا اما يكون اسم او يكون ضمير. يكون اسم أو ضمير noun or a pronoun like he she هذه كلها بنقول على ضمائر he she it هذه بنقول عليها pronouns. علي is a noun اسم يعني الفاعل في الجملة يا إما يكون ضمير أو يكون اسم زي من علي. علي is a noun. He and she it اللي بنقول عليهم اللي هم pronouns اللي هي ضمائر. تمام. طيب الجملة كيف أنا أكون جملة مثبتة؟ ترتيب الجملة بيكون بهذه الصورة اللي هحط في البداية الفاعل في الجملة سواء كان اسم أو يكون ضمير. ثم بعد ذلك الفعل الفيرب وهذا الفيرب إما يكون نهايته s أو نهايته es أو نهايته IES. نحن هنتكلم عن إنه متى نضيف S ومتى نضيف ES ومتى نضيف الـ IES في الشرح القادم إن شاء الله.
For example, here I said, he teaches English, for example, every day. هو يدرس اللغة الإنجليزية كل يوم. هي السابق اللي هو هي. الفير اللي هو teach. هذا هو أصل الفعل. To teach. Teach. نحن أضفنا له هنا إيش؟ أضفنا له ES. Why؟ لماذا أضفنا ES في هذا الفعل؟ لأنه عندي الجملة في yes. الجملة في الحاضر. الجملة في present simple. Okay. And the subject والفاعل اللي هو he. يعني بمعنى إنه إذا كان عندك جملة الفاعل he أو she أو it أو اسم مفرد, في هذه الحالة أنت في نهاية الفعل الأصلي أو منقول عليه الانفينيتيف يا إما نضيف es أو نضيف s أو نضيف ies. زي ما قلت هتكلم عن هذه الحالات في خلال الشرح. هنا الفعل نهايته ES. ليش أضفنا له S؟ لأن الفعل هنا منتهي بCH. إذن إذا كان عندنا الفعل انتهى بCH والجملة في الحاضر والفاعل ضمير هي, هنا راح نضيف ES في نهاية الفعل. وصف الفعل teach. Teach هذا منتهي بCH. في هذه الحالة أضفنا له إيش؟ أضفنا له الES لأن الفاعل هنا هي, والجملة في الحاضر لأن العلامة هذه تحدد لي الجملة في الحاضر اللي هي every day اللي هي العلامة بتحدد لي نوع الجملة سواء كانت في الحاضر أو في الماضي أو في المستقبل. هنا every day بتوضح إنه قلنا واحدة من علامات اللي هو symbol present tense. أوكي. إذن هي teaches English every day. She teaches English every day. Ali teaches English every day. Okay. It eats grass. هنا فقط أضفنا إيش؟ S في نهاية الفعل. ليش أضفناه؟ هنتكلم هذا الموضوع في الشرح اللي جاي. يعني إحنا قلنا هنعرف إمتى أو متى نضيف الـ ES ومتى نضيف الـ S ومتى نضيف الـ IES. أوكي؟ هنا نحن قلنا في الجملة الأولى لأن الفعل منتهي بـ CH لذلك أضفنا الـ ES والفاعل اللي هو هي والعلامة اللي هي عندنا everyday حددين على الـ tense هو في الحاضر. تمام. والجملة ما لا مثبتة. إذا هذا تكوين الجملة المثبتة بكون بهذه الصورة. يعني إذا أردت أن تكون جملة مثبتة في الفعل الحاضر بنضع الفاعل في البداية ثم بعد الفعل, يا إما الفعل هذا إذا كان الفاعل هي she eat أو is مفرد يا إما نضيف له s أو es حسب وحسب النوع الفاعل أو حسب نوع الفعل نفسه يعني. تمام. هذا in case of positive statements or affirmative sentences. طيب هي عندنا notes, عندنا ملاحظة. الملاحظة بتقول إيش؟ In when the subject is he, she, it or singular form, إذا كان singular form اللي هي صيغة المفرد, إذا كان الفاعل أحد الضمائر اللي هو he وshe وit أو صيغة المفرد, we add s or es or IES. We add S, ES or IES at the end of the verb, في نهاية الفعل. طيب نحن نشوف الحالات اللي بنضيف فيها ال ES إمتى, متى نضيف ال ES؟ يقول when the verb ends in O, X, SH, CH, add ES. إذن هذه الحالات اللي أنا بضيف فيها الـ ES إمتى؟ إذا كان الفعل انتهى بواحد من الأحرف الآتية. عندنا الـ O, الـ X, الـ SH والـ CH. لو لاحظنا هنا إحنا قلنا الفعل انتهى بـ CH, أضفنا إيش؟ الـ ES. طيب for example here, go.
go هذا الفعل منتهي بفاول اللي هو الاو. بالتالي اذا كان الفاعل هنا هي او شي او اسم مفرد حقول مثلا he goes. he goes. عندنا هنا برضو box هنا الفعل انتهى لي بايش؟ بالاكس. فبهذه الحالة اضفنا ايش؟ اضفنا الاي اس. اذا تصير بوك هي بوكسز. بوكس بوكسز. هنا بوكس is the verb بمعنى يلكم. ها؟ جاي من البوكسينج. بوكسينج اللي هي الملاكمة. تو بوكس معناته يلكم. هنا انتهى بي سي اتش. اوكي؟ فلذلك اضفنا قلنا she washes or he washes. علي washes. اوكي؟ هي الفعل watch انتهى ch فاضل هنا watch watches. watch watches. well, he watches TV every day. علي watches TV every day. إذن هذه هي الحالات اللي أنا أضيف فيها ال es. إذا عندي الفعل انتهى ب o أو X أو SH أو CH دي الحالات الأربع الآن بضيف فيها الـ E الـ ES clear or clear or I say them again clear شباب واضح ولا أنا أرجع مرة ثانية clear all of you لكم الكلام ده واضح لكم يا شباب تمام اذا هذه الحالات اللي بنضيف فيها الـ ES اذا كان الفعل انتهى بواحد من الاربعه حروف اللي ذكرناهم قبل شويه اللي هي الـ O والـ X والـ SH والـ CH طيب when the verb ends in Y اذا كان عندي الفعل انتهى بايش Y Y preceded by a consonant. هنا preceded بمعنى مسبوق. يعني إذا كان عندي الفعل انتهى ب Y مسبوق بحرف ساكن. Consonant. Consonant بمعنى ساكن. إذا كان عندي الفعل انتهى ب Y وقبل ال Y ساكن. إيش هنعمل إيش؟ قال change the Y into I. هنحول أو نغير ال Y تصير I. ثم بعد ذلك نضيف الـ ES يعني نحول الـ Y هذه إلى I ثم نضيف الـ ES for example try tries إن الفعل try انتهى بـ Y Y قبل حرف اللي هو R R باعتباره consonant ساكن فبهذه الحالة أنا أسوي إيش بحذف الـ Y وأحط بدل I ثم أضيف الـ ES try tries ذلك cry cry cries reply reply هنا الـ L ساكن وصارت replies حذفنا ال y وحطينا ال i ثم أضفنا ال es he replies the answer every day for example fly flies هنا fly برضو الحرف الفعل منتهي ب y قبل الحرف اللي هو ساكن اللي هو ال l فحذفنا ال y حطينا بدل i ثم es مثلا a bird flies الطائر يطير a bird flies هنا bird اعتبار مفرد or it flies so I tries cry cries reply replies and fly flies إذن هذه الحالات اللي أنا بضيف فيها ال IES اللي هو أو ES هي نفسها بس بغير قلنا إذا كان الفعل دي انتهى ب Y وقبل الواي حرف ساكن ففي هذه الحالة قلنا بنحذف الواي ونضع أو نعوض عنه اللي هي الآي ثم نضيف الإي إس كلير إذن هذا فيما يتعلق How can I form a positive or affirmative statements okay
Now we're going to talk about negative statements. الجملة اللي هي المنفية. كيف أكون جملة منفية؟ وترتيب الجملة المنفية هو نفس الترتيب بتاع الجملة المثبتة، فقط أنا بضيف does not أو اختصار اللي هي doesn't. يعني نفس الترتيب، حنحط في البداية الفاعل اللي هو subject، ثم نحط زائد النوت اختصار هي doesn't أو does not. Does not أو doesn't. كل ما هذا الكونتراكشن، هذا الاستخدام اللي هو الشورت فورم، هذا الشورت فورم we can say doesn't. الفول فورم we can say does not. Does not or we can say doesn't. Okay. طيب نحط السبجكت ثم does أو does not أو doesn't. لو ملاحظ الفيرب ما في ES. No ES at the end of the verb. إذن القاعدة بقول إذا كان الجملة أو الفعل مسبوق بنفي، إذا كان الفعل مسبوق بنفي الجملة في present simple tense، الفعل بيجي بعد doesn't أو بعد النفي هذا يكون يعني ما يحدث فيه أي تغيير، يكون كما هو، ما بنضيف له أي شيء، ما في إضافة، على الرغم من إنه الفاعل وهي وشي وإيت وإيس من مفرد. في هذه الحالة مفترض أن نحط إس لأن فاعل هي شيء إيت وإيس مفرد، لكن ما حطينا الإس ليش؟ لأنه الفعل قبله في نفي أو مسبوق بنفي. في هذه الحالة الفعل يوضع كما هو، ما بنضيف له إي إس ولا آي إي إس ولا نضيف له إس. For example, he doesn't watch TV every evening. She doesn't watch TV every evening. Ali doesn't watch TV every evening. It doesn't eat. شو برضو هنا عندي الفعل eat. مفترض أنا أحط الاس لكن ما وضحت الاس ليش؟ لأنه للفعل doesn't. هي لو حذفت doesn't وقلت it eats grass every day. هنا حنحط اس إذا كان حذفت هذه. إذا كان حذفت doesn't أقول it eats، حضع s هي في نهاية الفعل، لكن doesn't موجودة أحذف s والفعل يظل كما هو دون تغيير أو دون إضافة s أو es أو ies. So he doesn't watch TV every evening. She doesn't watch TV every evening. Ali doesn't watch TV every evening. He doesn't eat grass every evening. And the notes ملاحظة. نقول in negative statements we put not after the helping verb. نصدر باعتبار نحن نقول عليه اللي هو helping verb اللي هو فعل مساعد. يعني نحط إيش does ثم بعديها إيش not. Does not أو doesn't. Clear واضح يا شباب؟ واضح عشان نمشي للنقطة اللي بعديها ولا يحتاج ندعم اكثر؟ كلير يا شباب؟ استاذ بس ممكن تعيد شوي بس اذا ممكن الجزئيه هذه. ايوه as I said in هي في صيغه النفي، قلنا في صيغه النفي ترتيب الجمله يكون بهذه الصوره، حنضع اللي هو الفاعل في البدايه، والفاعل يا اما يكون ضمير او اسم، عندنا هي وشي وهذا علي اسم مفرد وهنا ايد برضو ضمير. يلا هذا نفي، بالتالي انا بحط حاجه اسمها فعل مساعد او بنقول عليه helping verb اللي هو does. does مع الجمله نفي لازم احط اضع بعديه not عشان تديني النفي. اوكي you can say he does not او doesn't او does not، ده المختصر له هو الشورت فورم. الفعل اللي بيجي بعد doesn't هذا بيكون على اصله، ما بنضيف اس مع الرغم انه الفاعل هنا هي وشي وايد، ما اضفنا الاس لانه هنا الفعل في نفي. فاذا كان الفعل مسبوق في نفي او مسبوق بنفي الجمله في البريزنت سيمبل تنس
ما بنضيف الـ ES ولا بنضيف الـ S. أوكي، هذا كل الأمر يعني. الفعل يظل كما هو، ما بيحدث فيه تغير. أوكي، it doesn't eat grass. هنا ما أضفنا الـ S لأنه في doesn't، لأنه في نفي، نفي بالتالي فعل يكون كما هو، ما بنضيف له الـ E أو نضيف له S أو ES أو IES. هذا فيما يتعلق بالنفي. طيب نمشي لصيغة السؤال question form، يعني كيف أنا أصيغ سؤال في الفعل المضارع البسيط. في هذه الحالة طبعا عندنا هنا she وهي وشي وإيت، حنضع does في البداية، نجيب does في بداية السؤال، ثم بعديها اللي هو subject الفاعل he she it والاسم المفرد، for example علي أحمد أي اسم. أوكي، بعده برضو الفعل يظل كما هو، he does he watch. ملاحظ الفعل ما أضفنا الـ ES، ليش؟ لأنه الجملة ما لها صيغة السؤال أو بداية السؤال بـ does. إذا كان جاتنا does في البداية، أي فعل يجي بعد does يكون كما هو، ما بيحدث فيه تغير. Does he watch TV every evening؟ أنا بسأل Does he watch TV every evening؟ إذا كان بيشاهد Yes he does or no he doesn't. يعني الإجابة هنا Yes or no. Does he watch TV every evening? Yes he does or no he doesn't. Does he watch TV every evening? Yes she does or no she doesn't. Does Ali watch TV every evening? Yes he does or no he doesn't. Does the goat eat grass every day? Yes, it does or no, it doesn't. هنا عندنا في النوتس هنجيها في المحاضرة القادمة بإذن الله because of the time. فالشباب كونوا معي على ال... والله ما فيش حد يطلع، أنا راح أحضر، تمام؟ ما فيش حد يطلع. تمام يا دكتور. ما تبقى من الدرس نجيه المحاضرة القادمة إن شاء الله. يعطيك العافية يا دكتور. الله يعافيك. خاص مفيش حد يطلع دكتور، حضرتنا ولا حضر؟ انا مفيش حد يطلع. يلا بحضر. Okay, thank you. We are going to meet again, inshallah, on Thursday. Welcome, teacher. Okay, see you. See you later. Yes, bye. Okay, thank you, doctor. Thank you. No thanks for my duty. Yes. Allah ya'afikum. Bye.